بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. إخواني أخواتي، أرحب بكم في درس جديد من دروس تعلم الفرنسية. Aujourd'hui nous allons voir la grammaire. اليوم سوف نرى la grammaire، وقد وصلنا إلى الدرس العاشر. في هذا الدرس إن شاء الله سوف نرى la phrase négative. la phrase négative وهي جملة النفي. إذن على بركة الله، قبل البدء لا بأس أن أذكركم بالاشتراك في قناتي والضغط على الزر لايك إن أعجبكم الفيديو، ولا تنسوا كذلك مشاركته مع أصدقائكم لكي تعم الفائدة. إذن في البداية أخواني أخواتي سنكتشف ظاهرة اليوم. الجملة الأولى: Le lion dévore le rat. Le lion ne mange pas le rat. إذن ماذا تلاحظون في هاتين الجملتين؟ إذن الملاحظة الأولى أن لدينا كلمتين مكتوبتين بالأزرق. هاتان الكلمتين فإننا نستعملهما للتعبير عن النفي في اللغة الفرنسية. مثلا في اللغة العربية عندما يكون الفعل في الماضي ننفي الجملة بما، أما في المضارع فنستعمل لم أذهب إلى العمل، ما شربت الحليب. في الفرنسية فإننا نستعمل ne pas. ne pas. Le lion ne mange pas le rat. إذن الأسد لم يأكل الجرذ. لم يأكل الجرذ. إذن الفعل لدينا هنا mange. إذن في الجملة النفي فإن الفعل دائما يكون بين كلمتي النفي ne pas. في الجملة الأولى le lion dévore le rat. le lion dévore le rat. إذن هذه الجملة فهي في شكل إيجابي. Ça veut dire il est à la forme affirmative. à la forme affirmative يعني تؤكد حدوث الفعل أو القيام بالفعل. forme affirmative. أما la forme négative فهي تنفي القيام بالفعل. إذن من هنا يمكن أن نستخلص القاعدة je retiens. Je peux transformer une phrase affirmative، يمكنني تحويل جملة تأكيد القيام بالفعل إلى جملة النفي en phrase négative à l'aide de ne pas. نستعمل كلمتي ne pas. وللتذكير فقط فإن هذا الدرس فهو قد قمت به خصيصا للمبتدئين، أما بالنسبة للمتمكنين المتوسطين فهناك أدوات أخرى نستعملها للنفي مثل ne rien, ne jamais, ne plus. الآن سوف نقوم بتمارين تطبيقية لترسيخ المفهوم. المطلوب منا écris seulement les phrases négatives. اكتب فقط جمل النفي. les phrases négatives. رأينا في الخلاصة أن جمل النفي لفراز نيجاتيف تتضمن كلمتي النفي ne pas. ننتقل إلى الجمل. لدينا 3 جمل. الجملة الأولى il ne travaille pas bien. il ne travaille pas bien يعني أنه لا يعمل جيدا. لدينا هنا الفعل travail ويوجد بين ماذا؟ بين أدواتي النفي ne pas. إذن هذه الجملة هي جملة النفي. ننتقل إلى الجملة الثانية سليم lit très bien. سليم يقرأ جيدا. Le verbe de cette phrase est lit. le verbe lire. lit لا يوجد بين ne pas. إذن هذه الجملة ليست جملة النفي. ce n'est pas une phrase négative, c'est une phrase affirmative. alors إذن هذه الجملة لن نقوم بكتابتها. ننتقل إلى الجملة الثالثة il ne fait pas chaud. il ne fait
pas chaud. Le verbe c'est faire, ne fait. Alors يوجد بين ne pas أداتي النفي. إذن هذه الجملة فهي جملة النفي. ننتقل الآن إلى تمرين آخر مغاير للتمرين الأول. Écris ces phrases à la forme négative. اكتب هذه الجمل على شكل النفي à la forme négative. إذن الجملة الأولى Le chien saute. Le chien saute. Le rat sauve le lion. Le rat range la corde. الجملة الأولى le chien saute. Quel est le verbe de cette phrase؟ ما هو فعل هذه الجملة؟ فعل هو saute. رأينا أن صوت الفعل دائما يكون بين أداتي النفي ne و pas. إذا سنقول le chien ne saute pas. إذا الفعل يكون بين ne و pas. إذا لتحويل جملة من la forme affirmative à la forme négative أول حاجة نقوم بها هي تحديد الفعل في الجملة ثم نضع هذا الفعل بين ne pas. Le rat sauve le lion. إذن سوف نقول sauve هو الفعل. Le rat ne sauve pas le lion. نضع الفعل بين ne و pas. الجملة الأخيرة le rat range la corde. إذن الفعل هو range يقرد. le rat والجراد يقرد الحبل la corde. الفعل هو range. إذن سنضعه بين ne و pas. سنقول le rat ne range pas la corde. نحصل على هذه الجمل. Le rat ne range pas la corde. ننتقل إلى تمرين أخير. Indique la forme de chaque phrase. إذن سوف نقوم بتحديد شكل هذه الجمل. هل هي جمل النفي أم جمل التأكيد؟ Mon cartable n'est pas grand. Mon cartable n'est pas grand. Les élèves sont en classe. Les filles ne jouent pas à la marelle. Le directeur est gentil. إذا mon cartable n'est pas grand. إذا محفظتي ليست كبيرة. Les élèves sont en classe. التلاميذ يوجدون في القسم. Les filles ne jouent pas à la marelle. البنات لا يلعبون الحجلة. Le directeur est gentil. المدير ظريف est gentil. نبدأ بالجملة الأولى. Mon cartable n'est pas grand. أين هو فعل الجملة؟ هو est. Le verbe être au présent de l'indicatif. لدينا est يوجد بين ne و pas. لدينا هنا n apostrophe لأننا قمنا بإزالة e وضعنا مكانه apostrophe لتواجد deux voyelles. إذن c'est une phrase négative. C'est une phrase négative. إذن les élèves sont en classe. Les élèves sont en classe. تلميذ يوجدون بالقسم. Oui, le verbe de cette phrase, le verbe هو sont. هل يوجد بين ne و pas? Là, إذن c'est une phrase affirmative. Les filles ne jouent pas à la marelle. Les filles ne jouent pas à la marelle. Le verbe c'est ne joue pas. Le verbe joue. Le verbe c'est joue. يوجد بين ne pas, il entre ne pas. Alors c'est une phrase négative. Une phrase négative. ننتقل إلى الجملة الأخيرة. Le directeur est gentil. Le directeur est gentil. Le verbe c'est est و est. إذن est لا يوجد بين ne و pas. إذن هذه الجملة فهي à la forme affirmative. إذن إخواني أخواتي إلى هنا انتهى درسي لهذا اليوم. أمل أن يكون قد نال إعجابكم. لا تنسوا مشاركته مع أصدقائكم. أستودعكم الله الذي لا تضيع ودائعه. السلام عليكم ورحمة الله تعالى. Votre abonnement est un soutien pour nous. اشتراككم دعم لنا وللعمل الهادف.